وش اتک مڑادار چاروکاں، ہر جاگہ ءَ سلامت بات ئے، ہچ گم و سکی و پریشانی مہ گندات ئے۔ مئے جہد ہر وہد ہمیش کہ ما انچیں ویڈیو جوڑ بکن و شمئے دیما بیاریں و آ ویڈیو ءِ چارگ ءَ پد شمارا جوانیں سرپدی برسی۔ مرچی مئے ویڈیو ءَ آخر تک بچارے، امید داراں اے ویڈیو ءِ چارگ ءَ پد شمارا جوانیں سرپدی رسیتیں۔ مرچی مئے اے ویڈیو پینسی گیٹ، گریر، دکانانی شٹر، یا کہ لوگاں توکا سیڑھی، یا کہ گاڑی گیرج، یا کہ ہما زمبادانی نپشی کہ استاں، و اشانی بابت ءَ مرچی ما اے ویڈیو ءَ جوڑ کنگا ایں۔ کجام مردمے ءَ کہ ڈنی ملک ءَ یا کہ سوشل میڈیا ءَ خوبصورتیں گیٹ دیستہ، ڈیزائن والا گیٹ دیستہ، آرا سکا دوست بوتگاں۔ بازیں مردم ہمے واہگ داری کہ منی کمپان ءِ دپا یا کہ منی لوگ ءِ ہالی ءِ دپا ہمے وڑیں خوبصورتیں گیٹے بہ بی، یا کہ منی لوگ ءِ توکا خوبصورتیں سیڑھی بہ بی، یا کہ دکان ءَ، یا کہ منی زمباد جوانیں وڑے ءَ نپشی کنگ بہ بی، یا کہ منی دکان ءِ گلیر یا کہ شٹر جوانیں وڑے ءَ جوڑ کنگ بہ باں۔ ما شمارا اے ویڈیو توکا ہمے حال دیگ لوٹاں کہ اے پینسی گیٹ کہ خوبصورتیں ڈیزائن والا گیٹ مرچی باندا مئے گوں شمئے وتی جند ءِ شہر تربت ءَ بنی۔ کجام ملک ءَ، یا کہ عمان ءَ، یا کہ تئی بحرین ءَ، یا امارات ءَ، یا کہ سوشل میڈیا ءَ شما شوقین و خوبصورتیں گیٹے دی، شما واہگ دارے کہ ما ہمے وڑیں گیٹے جوڑ بکناں، گڑا شمارا نوں باز سردردی کنگ نہ لوٹی۔ شمارا صرف ہمے گیٹ ءِ فوٹو کشگ لوٹیت یا کہ پرنٹ کشگ لوٹیت۔ شمارا آہگیں تربت ءَ، تربت ءَ المکہ آئرن اسٹیل ورکشاپ ءَ، ادا شمئے کار گوں آسانی ءَ بنت۔ المکہ آئرن اسٹیل ورکشاپ ءِ ایڈریس پی آئی اسپتال ءِ روڈ ءَ رودرتکی نیمگ ءَ ہمدا کمکے دیما انت۔ شرمند چاروکاں، اے المکہ آئرن اسٹیل ورکشاپ ءِ کارکانہ انت۔ اے المکہ اسٹیل ورکشاپ ءِ گدام انت۔ المکہ آئرن اسٹیل ورکشاپ ءِ آفس بولان بیکری ءِ دیم پہ دیم، اسٹار پلس گلی ءَ انچو کہ پترے دیم پہ دیم ءَ سیاہ کانچیں کمرہ استیں، المکہ آئرن اسٹیل ورکشاپ ءِ آفس انت۔ شرمندیں چاروکاں، المکہ آئرن شاپ ءِ کارمستر واجہ عبدالستار گوں ما ہم نیاد ایں۔ عبدالستار، تو مئے گلیں چاروکاں سرپدی بدے کہ اے پینسی گیٹ کہ خوبصورتیں، مثال چار دیواریں دیما لگتگاں۔ اگاں کسے، اگاں مثال سوشل میڈیا یا کہ دگہ لوگے دپا، چار دیواری دپا خوبصورتیں گیٹ بگندی، اگاں آ واہگ بداری کہ ما انچیں مثال پینسی گیٹ خوبصورتیں جوڑ کناں، ایشی واسطہ گڑا مئے ہما گلیں چاروکاں را چی کنگ لوٹی؟ ایشی واسطہ واجہ کہ استیں آ مارا سک آسان ایں، سمپل ایں، یا وہ مارا یک واٹس ایپے بکن، جی۔ واٹس ایپ دور ایں۔ ہما ڈیزائن ءَ؟ ڈیزائن ءَ مارا واٹس ایپ بکن۔ جی۔ آئی تصویر ءَ مارا سینڈ بکن۔ اچھا۔ یا وہ ایشی کہ یک پرنٹے مارا بیاری بدن۔ اچھا۔ تو انشاءاللہ کہ استیں مئے کوشش ہمیش ایں کہ شریں کوالٹی ءَ گوں، شریں کہ استیں اوزاراں گوں اور ہما سیم تصویر ءِ جند آرا ما بنائینیں دیں۔ و ایشی ءَ چہ ابید دگہ گاڑیانی شیڈ وغیرہ، عبدالستار تو گوشتگ ءَ؟ جی ہاں۔ ما واجہ ترا کہ استیں ہم گوشگ لوٹیں کہ ادا کہ استیں مئے کرا گاڑیانی ہما شیڈ تو گوشے کہ استیں گاڑیانی گیرج گوشے۔ اچھا۔ کہ یک گاڑی ءَ چہ بگر تا 20 گاڑی ءَ تک پرس کن۔ ہاں۔ کہ چنچو گاڑی ءِ گیرج کہ مارا گوشگ لوٹاں۔ اچھا۔ کہ بہ بن یعنی سرکاری یا کہ پرائیویٹ، تو آ ہم ما انشاءاللہ کہ استیں مئے ٹیم حاضر ایں اور آئی ما بنائیں۔ یعنی کہ شما آئی گیرج یک وت سیٹ اپ بنائیں اور درہاں چیزاں کہ استیں ود مٹیریل سجا لیبر میگاں۔ اچھا۔ ما بنائیں دین کمپلیٹلی آئی حوالے کریں۔ اچھا۔ پلس کہ استیں دکانانی دیم شیڈاں۔ اچھا۔ آ ہم ما بنائیں۔ اور دگہ کہ استیں تو گوشت کنے کہ انو مرچی باندا مئے بارڈر حوالہ کہ استیں بزنس کموکی مئے مردمانی زمباد گاڑیانی چلگائیں۔ اچھا۔ تو نوکیں زمباد گاڑی کہ کارنتش بقول کہ استیں ہمے مردمانی یعنی نقشی کنگ لوٹاں۔ اچھا، اچھا۔ ایشانی پوریں کہ استیں سیٹ اپ مئے وتی کرا موجود ہیں۔ اچھا۔ اور کاریگر مئے کرا موجود ہیں۔ اور ود مٹیریل کہ استیں ما ہما گاڑی ءَ جو استیں پارٹی حوالہ کنے ہر دم۔ اچھا، یعنی کہ اے درستیں کار شمئے ہمدا کارخانہ تو ہاں، چیز مئے کرا بنت۔ اچھا۔ دگہ تو لوگانی ہما سیڑھی ءَ گوشتگ کہ بازیں خوبصورتیں سیڑھی است مرچی باندا۔ ایشی حوالہ گوشگ ءَ سر، عرض کنگ ءِ مقصد ایش کہ ہرچی کہ ویلڈنگ ءِ کار آں، اچھا۔ آ ہم ما کہ استیں شریں انداز یا گوں شریں پیمانہ یا او گوں شریں کہ استیں فینسی طریقہ یا گوں خوبصورتیں انداز یا ما کہ استیں کسٹمر آرا انشاءاللہ آرا دیں۔ مطلب سیڑھی بنتیں، دکانانی بنتیں یا لوگانی بنتیں اور دا کھڑکیانی گرل بنتیں، سیفٹی گرل کہ بنتیں۔ اے وڑیں ہر چیز کہ بنتیں، آ مئے کرا موجود انت، تیار بنتیں اور آرڈر ءِ سرا ما تیار کننش، مردمان ءَ دینش۔ شرمندیں چاروکاں، مرچی مئے ویڈیو اے گیٹ و گریل و تئی گاڑیانی ہما شیڈ بزاں گیرجانی بابت ءَ۔ امید کناں کہ اے ویڈیو توکا شمارا باز سرپدی رسیت۔ و شما اگاں واہگ داشتگ کہ ما اے وڑیں گیٹ بنائیناں، مرچی ما شمئے بلاہیں مشکلے آسان کت۔ اسکرین دیما نمبر داتگاں و ہمے نمبراں گوں نزدیکی بکنے، رابطہ بکنے و وتی آرڈراں بک بکنے۔ انشاءاللہ دیمترا ہم ہمے وڑیں ویڈیو شمئے دیما کاریں کہ ہا ویڈیو ذریعہ شمارا سرپدی برسی، شمارا فائدہ برسی۔ امید داراں کہ اے ویڈیو شمارا دوست بیت۔ وتی کمنٹساں جوانیناں بدیئے و مئے چینل ءَ سبسکرائب بکنیت۔ ہر جاگہ سلامت باتے۔